نماز شام ہر کس جو نماز شام ہر کس بن حد چراغ و خانے شام کی نماز ہونی نا جی ٹائم ہونا پرانے لوگوں کی گرامر تو سارے مینجی ہوتی لوگ بتی بالنے چراغ بالنے ادو دسترخوان ڈالنے نال ہی شامی والے روٹی ہوں تو فیشن چراغ بالنے دسترخوان ڈالنے روٹی کھانے والے اس ویل میں نماز شام کس جو نماز شام ہر کس بن حد چراغ و خانے منمو خیال یار منمو خیال یار غم و نوحہ و فغانے منمو خیال یار لوگ بتیاں بال لین دسترخوان ڈالنے میں ہونا یار نہ خیال ہونا رونا پٹنا افرا تفری پی ہو اس سے مصرے جناب میں پیش کیتے پچھو منظر بتا یہ تو رومی ہے نا اس سے ترائے مصرے ہو جناب میں نے سنے سبحان اللہ دل من چنا ربو دا قدو قامت جوانے دل من چنا ربو دا قدو قامت جوانے سرے بستر فراقم سرے بستر فراقم جو مریض نیم جانے سرے بستر فراقم جو مریض نیم جانے نہ نوائے ہم نشینے نہ صدائے مہربانے نہ نوائے ہم نشینے نہ صدائے مہربانے جو نماز شام ہر کس بن حد چراغ و خانے منمو خیال یار غم و نوحہ مانے منمو خیال یار ایک اور شعر فرمانا جو نماز می گزارم بخدا خبر ندارم جو نماز می گزارم بخدا خبر ندارم کہ تمام شد رکوع کہ امام شد فلان کہ تمام شد پہلی نماز شروع کرنا اللہ کی قسم میں پتہ نہیں ہونا کہ کس ویلے رکوع مکے تے اگے امام کے اتنے دیر تک کیوں تھے منڈے بکے مہوے گفتگویم زمائے کے در خمارم بکے ماوے میں کس گھر گل پہ کرنا بکے ماوے گفتگو زمائے کے در خمارم
بدرے کے در قطارم چغلام دست بستہ بدرے کے در قطارم بسجود درچ شوقم بقیام درچ کارم بسجود درچ شوقم بقیام درچ کارم جو نماز می گزارم بخدا خبر ندارم کہ تمام شد رکوعے کہ امام شد فلانے مصنوعی تیزے میں کتنا حرکت ہے